اڄ سویر دا خوبصورت ویو ہے۔ دریائے چناب دے کنارے اساں کھڑے ہیں، پل چناب مظفر گڑھ۔ اے خوبصورت ویو تہاکوں ݙکھلیندا پئے ہیں۔ اے گندم رادھی پئی ہے، رڑھ رادھی پئی ہے، بڑی خوبصورت لڳدی پئی ہے۔ اے بالکل دریا دے مݨ دے اُتے رادھی پئی ہے، دریا دے کنارے تے رادھی پئی ہے۔ دریائے چناب، جیندا ہک خوف ہوندا ہک زمانے دے وچ، اڄ ہوندی مݨ دے اُتے لوک کݨک رادھی کھڑن، رڑھ رادھی کھڑن۔ اے خوبصورت نظارہ تساں ݙیکھو۔ اے چھوہر بھیݙاں چھیڑی ودے۔ اے ٻیٹ دے رستے ہن سائیں، سرنگاں تاں ہوندیاں کوئی نہیں اتھاں، یا پکیاں سڑکاں، کچے رستے۔ ہر سال دریا جو آ ویندے۔ اے ہے دریائے چناب، آؤ تہاکوں دریائے چناب دے کنارے گھن ڄلدے ہیں۔ او پرے کوئی آبادی نظر آندی پئی ہے دریا دے پاروں۔ تکھا نکتھا پئے، لوک رڑھیں رادھی کھڑن۔ تکھے دا مطلب تساں سمجھدے وے؟ تکھے دا مطلب اے ہے کہ بھئی دریا دا علاقہ جیڑھا او چھوڑ ویندے، پچھوں زرخیز زمین بچ ویندی ہے، لوک اوندے اُتے اونکوں آباد کر کے اونکوں رہا ݙیندن، رڑھیں وغیرہ فصل کوئی وی کاشت کر ݙیندن۔ زیادہ تر فصل رہندی ہے رڑھ دی، کیونکہ موسم ہوندے رڑھ دا، جیندے وچ پاݨی گھٹ ہوندے۔ تے چونکہ گرمیاں دے وچ پاݨی زیادہ آ ویندے، فصل کوئی رہا نہیں سڳدی، ول اینکوں خالی۔ اے ݙیکھو، بالکل دریا دے کنارے تے آئے کھڑے۔ اینکوں تساں اے نہ سمجھا کہ نہر ہے یا کوئی نالا گزردا پئے وے، اے دریا ہی وے۔ اے کوئی ٻیڑی وی کھڑی ہے اتھاں۔ اے ݙیکھو، اے دریا ہی وے۔ او پرلا کنارہ نظردا پئے تہاکوں۔ او پروں لوک رڑھیں رادھی کھڑن سائیں۔ اے دریا دا کنارہ ہے۔ اے دریا تھوڑا ٻہوں ڈھا وی گھتی رہ ڳئے گرمیاں دے وچ۔ اے ݙیکھو۔ لیکن ہݨ کائنی، ہݨ تاں پاݨی وی کوئی نہیں سائیں، ݙیکھو۔ اے ٹی پی لنک کینال کوں دعا کرن کہ، اے سائیں ٹی پی لنک کینال کوں دعا کرن جو پاݨی دی کمی پوری کیتی پئی ہے تھوڑی ٻہوں اتھاں مظفر گڑھ تے علی پور دے علاقے کوں، نہیں تاں پاݨی کجھ ہے۔ اے ݙیکھو، بالکل کنارے دے اُتے رڑھیں رادھیاں پئن۔ اے ولا جیلے فصل پک ویسی ولا ہک ولاگ بݨیسوں، تہاکوں پکی فصل ہی ݙکھلیسوں چناب دے کنارے۔ امید کافی ہے جو اے فصلاں پک ونڄن، چاوی ونڄن، گہیج ونڄن۔ بالکل دریا دے کنارے دے اُتے فصل رادھی پئی۔ اور ݙیکھو کتنا خوبصورت، ماشاءاللہ، بڑی اچھی فصل تھیندی پئی۔ انہیں فصلیں کوں پاݨی لاوݨ واسطے وی بہترین ہک انتظام کیتی کھڑن، میں تہاکوں ݙکھلیندا ہݨے۔ اے ݙیکھو، حوالے سیو پاݨی دا جیڑھا ہی وے نا، سیو پاݨی کوں سݙیندے ہیں، دریا دے پاݨی کوں، سیو پاݨی کوں۔ چناب دا پاݨی زرخیز ہے، خوبصورت، ایندے وچ مٹی ہوندی ہے، چیکا ہوندے۔ اے جیڑھی فصل کوں لڳدے نا، جیڑھی زمین کوں لڳدے نا، او ایویں سونے آلی کار نکلدی ہے۔ اے بندوبست کیتی کھڑن، ݙیکھو، ہک سپیشل سرکا لائی کھڑن دریا دے وچوں۔ اے ݙیکھو، اے سپیشل سرکا ہک دریا دے وچوں لائی کھڑن۔ اے ڈائریکٹ دریا وچوں، بور کرݨ دی ضرورت ہی کوئی نہیں، ڈائریکٹ دریا وچوں چھکیندے کھڑن۔ اے ݙیکھو، اے سپیشل کوئی بݨوائے نے سرکا، اے پیپ ہی وݙا ایندا۔ ہک دفعہ چھلو چھل تھی ویندی ہوسی ایں پاسے۔ صرف ملاح نہیں، مچھیرے ہن۔ مچھی ماری کھڑے، لیکن کھڑیا کاوڑیا ہے۔ چاچا، کیا حال ہے تیرا؟ لڳدے موٹی مچھی ماری کھڑی میں۔ ݙکھا ہاں مچھی چاچا کوئی۔ نیٹ دے اُتے ویندی پئی ہے چاچا۔ اے مچھی ہے یا اوں ہے؟ اوئے، کیا بات ہے۔ ایݙی وݙی مچھی۔ ایں پکڑ چاچا، ایں کوئی سدھا۔ پچھ کول۔ بھال، بھال، بھال۔ اے بھی ݙکھا، اے بھی کو پچھ کول پکڑ۔ اے پچھ کنے پکڑیندا پئے سئیں۔ چلو، چلو۔ اے مچھی ہے سئیں۔ کتنی کلو دی ہوسی چاچا؟ 7 کلو دا داݨا ہے۔ 7 کلو دا داݨا ہے۔ تے اے ٻا 5 دا؟ 5 کلو دا۔ کیا بات ہے چاچا۔ اے چاچا ہی چناب وچ پکڑی کھڑے وے۔ جی ہاں، چناب دی۔ اچھا۔ کیا بات ہے۔ اے پل چناب دے تلوں۔ اتلے پاسوں۔ پکڑی کھڑے وے چاچا؟ 10 داݨے۔ اے چناب وچ پکڑی کھڑن سئیں۔ ماشاءاللہ، لیکن بچا کئی شک ہے نہیں دریا۔ پاݨی تھوڑا ہے۔ لیکن شکار ولا ہی ہے۔ شکار چاچا ٹھیک ٹھاک لڳدا وے یا بس گزارا ہے؟ ٹھیک ٹھاک ہے۔ ٹھیک ٹھاک ہے۔ ٻیا تہاکوں ݙکھلیندا کھڑو ہک منٹ مچھی۔ ٻئی کو چاچا پکڑی کھڑے نا، تلے داݨے پئن ٻئے وی۔ چاچے ہوری نویں شکار تے ویندے پئے سئیں۔ جی۔ میں کہ نویں شکار تے ویندے پئے وے؟ ٻیا شکار کرے ہݨ نواں۔ شکار تاں ول چلسی پیا نا والی میں۔ پاݨی دے اور پاݨی چڑھ آندے والی ہے۔ ہاں، ہاں۔ البتہ گمبیاں لڳسن۔ ݙو ݙو گمبیاں بݨا جا سن۔ بھائی، ݙو ݙو ہندلا دے کے گمبی بݨے، لیکن چار گمبیاں لڳ ونڄن۔ چار گمبیاں لڳ ونڄن۔ نویں شکار تے لنگھ ڳئے شکاری، اساں ڄلوں۔ اے دریائے چناب ہے سئیں، جیڑھا کہ انڈیا دی آبی جارحیت دی وجہ کر کے ختم تھی چکے۔ ایویں پتہ لڳدے کوئی نالا واندا پئے، نہر واندی پئی ہے۔ کہیں ویلے ہک وقت ہئی ایندا جوبن ہوندا، ایندا خوف ہوندا، ایندے وچ پاݨی ہوندا ہئی۔ ساݙے حکمرانیں کوں ایں پاسے توجہ ݙیوݨی چاہیدی ہے۔ جیڑھے دریا دے واسی ہن، انہیں دے خیال رکھݨا چاہیدا ہے، انہیں دی گزر بسر دا خیال رکھݨا چاہیدا ہے۔ ایں پاسے تھوڑا دھیان ݙیون۔ اڄ دا ولاگ اساں اتھائیں ختم کریندے ہیں۔ تہاکوں مقصد ہا تہاکوں دریا دے کنارے فصل ݙکھاوݨ دا۔ ہک پل دے تلے وی کݨک رادھی پئی۔ اتھوں دے مقامی لوکیں اپݨیاں زمیناں آباد کر کے اتھاں کݨک رہا ݙتی ہے۔ اڳوں تے جیڑھا قحط آندا پئے، خشک سالی، بدحالی ملک دے وچ ہے، ہونکوں مدنظر رکھدے ہوئے لوکیں اپݨیاں زمیناں آباد کر کے، اے ݙیکھو دریا دے بالکل کنارے دے اُتے رسک ہے، ٻہوں وݙا خطرہ ہے پاݨی دا، لیکن ولا وی لوکیں خطرہ مول چاتے کہ ولا وی کݨک رہا ݙتی نے کہ آوݨ والے وقتیں دے وچ جیڑھا مالی بحران آندا پئے، بکھ مرݨ کول چنڳا ہے ترٹ مرݨ۔ انہیں محنت کیتی ہے، کݨک رہا ݙتی نے، ماشاءاللہ کݨک وی بڑی اچھی رادھی پئی ہے، اچھی تھئی پئی ہے، محنت کریندے پئن۔ اللہ انہیں کوں مہانگے سودے وچ کھٹاوے سئیں۔ مقصد ہا تہاکوں اچھا ویو ݙکھاوݨ دا۔ او مقصد میرے خیال دے مطابق تاں پورا تھیا ہوسی۔ چینل کوں سبسکرائب کرݨ نہ بھلسو۔ حالی اساں لرننگ پراسس دے وچ ہیں۔ آہستہ آہستہ اساں سکھ ویسوں کہ کیویں ویڈیو بݨاوݨی ہے، کیویں ایڈٹ کرنی ہے۔